آج کی یہ کہانی حقیقت پر مبنی شہر میانوالی کے دو دوستوں کی ہے، جو آپ لوگوں کے ساتھ ڈرامے کی شکل میں پیش کی جا رہی ہے۔ آ سنگی اتھے ٻہہ، اتھے تیکوں میں ڳالھ ݙساں، توں میں پرسوں میں نا پڑھائی کرݨ۔ اللہ، کیڑھیاں پڑھائیاں، توں ہی جناب کمال کریندیں۔ سنگی توں دعا کر، میں کݨ میں پتی کتھے تے کتھے ہݨ نکلساں۔ توں؟ میں۔ واہ بھئی واہ۔ ٻہہ ٻہہ، پر تے نہ ون٘ڄ، ڈھا پوسی۔ ٻہہ۔ اوئے۔ یار، میں تاں آکھداں پڑھائی کوں چھوڑ، اتھے اپݨا عیاشی مار، اپݨا پڑھائیاں کوں کی کرݨے۔ اڳے ساݙے چوں کہیں کھٹی کیتی اتھے ایں علاقے چوں۔ سوہݨا ݙے ڳیا تاں ایہے رے وطنے نا۔ مار ہݨ کی کراں، ہݨ میں اڳوں تے ون٘ڄݨا تے میݙا پیو ڳچی ویچی کھڑا، میں کہاں داخلہ کیتی کھلوتا ہے، میں تاں ہݨ ون٘ڄݨا ہی ون٘ڄݨا۔ نہیں، ہݨ توں افسر لڳݨا ہے جو توں ون٘ڄ کے اتھے ڈی پی شی پی لڳسیں یا کیش آئی جی پنجاب لڳسیں جو توں وینا ہے۔ تے تیکوں کے لڳݨا، میں نہ لڳ سڳنا؟ یار، ساݙے اڳے علاقیاں اچ کوئی بݨا سوہݨا، اتھے جوان تڑے والا مچھاں شچھاں رکھ تے عیاشی مرداں، لووری دھوتی مونڈھے تے عیاشی مرداں، توں پڑھائیاں کوں کے کرینے؟ پڑھائی ممی ڈیڈی ٻچے کرینے۔ میݙے تاں ہی سنگی، توں ہی میݙے نال آویں، تیرے سارے پیپر رڑے ہوئے ہن۔ او یار، اڳے ابے نی وجہ توں میں سکول آ وڑنا، میݙے جو سارے فیل تھی ڳئے میٹرک وچ، تے ابے شودے کوں واتی میں آکھیا، سارے پاس ہن، اس غریب کوں کیڑھا پتہ بھئی کیش کھٹی کر کے آیا ہے۔ توں وینے تاں ون٘ڄ۔ لازمی ڳالھ ہݨ، میں تاں وینا پوسی، میݙے ݙو ابا داخلے ݙتی کھلوتا ہے۔ میں تاں آکھساں نہ ون٘ڄ تاں چنڳا ہی، چلو ہے ہی مرضی۔ اساں تاں اتھے اپݨا مٹھی سواس کوں نہ چھوڑساں، عیاشی مرساں۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام بھتریجا، اور خیر ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک چاچی، تساں سݨاؤ، خیریت ہے، ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے، اللہ پاک۔ چاچی، اڄ کل سنگی کے لائی وتا ہے؟ مارا پتر، میرا پتر ٻاہر تے پڑھݨا اتنا ہے، ٹھیک ٹھاک او پڑھائی کرݨا اتنا ہے، چنڳے نمبراں وچ پاس تھیا میرا پتر، ہاں۔ جی، چلو۔ جی ہاں، ہور سنبھاؤ، سموسے کھاؤ۔ بس، شکریہ۔ ٹھیک ہے بھتریجا بھائی۔ ٹھیک۔ یہ جس دوست کی حقیقت بھری کہانی بیان کی جا رہی ہے، آپ کے والد سموسوں کا کام کرتے اور اسی میں سے آپ کی تعلیم کے اخراجات اور گھر کا سامان پورا کرتے۔ صہیب اوئے، صہیب، مبارک ہووی۔ قبلہ، کیڑھی شے نا کوئی مبارک ہووی؟ تیکوں کونی پتا؟ کہ نہ۔ پہلا کامی شنا نی؟ کی کامی، ہاں کی؟ او ملازم تھی ڳئے، وݙا افسر بݨ ڳئے۔ پنجے ماری کھلے۔ او افسر بھرتی تھیوݨ والا۔ تیکوں کونی پتا، پورے شہر ہی ڳالھ ہلی تھی، سارے شہر نے پہلے تو کچھ اور اتنی وݙی پوسٹ لڳنا پئے، شنا توں۔ کی شے بھرتی تھئے؟ کوئی میکوں صحیح پتا تاں یار، کوئی لیفٹیننٹ ماری کھلے ہیں۔ لیفٹیننٹ؟ ہاں، ہاں۔ انہیں کیا کوڑ آیا بھی؟ اوئے نے یقین سچ ہے مارا۔ او سموسیاں والا تے بھرتی کݙوں تھی ڳئے؟ توں کمال کرنا۔ توں لا، ہاں۔ توں ٻاہر نکل، تیکوں پتہ لڳسی کیا نا، چھوہر ٻہوں مشہور تھی ڳیا تیرا۔ پتہ نہیں کرنا، اے کیا آکھنا ہے یار؟ انہیں کیا ہاٹ میں بھرتی تھی ڳئے، بھرتی نہ، سنگی ساݙا تے بھرتی کݙوں تھی ڳئے؟ انہیں بھرتی تے تیرا سنگی ملازم تھی ڳئے تے۔ چنڳا، چنڳا، ٹھیک ہے، ملازم۔ چھوہر کݙے ماری ہے نے؟ گھر نہیں وینا پیا، ککڑ مبارک ہووی، تیرا سنگی فوج وچ بھرتی تھئے۔ بھائی، سارے جیڑھا ملݨا پیا، اکے وݙے کوئی تے مونڈھے تے پھل شل ہی ہوسو۔ جیشی ہے یار، جیڑھا میکوں ملݨا، میکوں کیوں ٻاہر کڈھینو؟ گناہ یار، تیرا سنگی جو میں کیا کراں؟ اور یار، اڄ کل نہیں پتہ نہیں، چنڳے سنگی۔ یہ ملازم تھی آئی لالا صہیب کھلوویں نا، ہیݙے آیا، ہیݙے آیا۔ کیش؟ اے تیرا سنگی ملازم تھی ڳیا ہے۔ یا ݙیکھ، یہ ملازم تھی ڳئے تیرا سنگی مارا۔ یہ کمران کھلے وردی؟ ہاں۔ یہ کنے بھرتی تھی ڳئے یار؟ تو تیرے نال ٹرنا تے کہہ رہا بام وین آتا ہے۔ میرے نال ٹرنا ہی تاں ککڑ تے ذمہ داریاں تاں سنبھالیاں۔ اودے نال گھر پہ چلنا ہے، ہݨ اللہ کی نہیں، افسر بݨ ڳئے تاں کیشے پاڑ پئے۔ افسر بݨ ڳئے تاں کیڑھی کھٹی کیتی۔ پیو تاں واتی سموساں والا نے۔ ہو پیو تاں مت ترقی کراں جی۔ تھی ڳئے تاں میں کیا کراں؟ السلام علیکم۔ کیوں، سیانتا نہیں آ؟ کامران سنگی آں۔ سیانتی کھلا آئیں۔ سنگی ملدی نا؟ میݙا موڈ کونی یار۔ اور ہتھ ݙے سنگی۔ تیکوں پتہ ہے، میں جݙݨ آیا تے پہلوں بیگ رکھیا، میں انہاں کوں ملاں، بس سدھا میرے کوں تیرا خیال ہے، میں کہا میرے جگری یار میرے اتھائیں ٻیٹھا ہوئی، میں سدھا تینے آیا، تے توں کیوں ناراض ٻیٹھا ہے؟ بس یار، چھوڑ یار۔ ہر شے واہ، اے کس تے چڑھ ڳئے واہ توں؟ اڳے ککڑاں والا بھیڑ دے کو تھوڑا۔ اور ابے یار، توں کون ہے میرے کوں منع کرݨ والا؟ تیرے جگری یار ہاں یار۔ یار توں ملازم تھئے تے لوک ڳلاں میرے کوں سݨویندن آتے، تیݙا سنگی ملازم تھی ڳئے۔ یار گناہ پو ڳئے، توں ساݙے شہر چ ملازم تھی ڳیا تاں ہٹ پرے۔ میݙے نال نہ بیٹھا کر۔ ناراض ہے مارا، ہݨ تیرے شنا اتنا ترقی پہنچ ڳئے، توں ہݨ میں توں ناراض تھیندا پیا ہیں۔ یار توں میرے خیال راہ، میں تیرے نال نہ ٹرݨا چاہنا، میرے کوں ہر بندہ طعنے ݙیندے کہ بھائی یار، کیوں یار، توں لوکاں نی ڳالھ، ہک نوکری چھوڑ تے ہک میݙی شنائی چھوڑ۔ یار، کنے ڳالھاں کرݨا، میرے ماں پیو کنے کنے میرے کوں اے وݙا کیتے، ہݨ میرے کوں ملازم کیتے نے، توں آہنے نوکری چھوڑ۔ میں نہ سہی، ہک آخری دفعہ پچھݨا پیا، نوکری چھوڑ ہک تے ہک میرے نال کلام ہی نہ کریں پیا۔ سنگی، میں ہݨ ملازم تو نہ چھوڑ سکاں، میرے ماں پیو کنے کیسے کیسے ویچ کے ہݨ میرے کوں ملازم کیتے، توں آہنے ملازم چھوڑ۔ پکی ڳالھ ہے، نہیں چھوڑ سکنا؟ نہ، میں او نہ چھوڑ ماں پیو نے پچھے توں میݙی سنگت تروڑینا پیا، توں ملازم نہیں چھوڑ سکنا؟ نہ، ملازم تو میں نہ چھوڑ سکنا۔ توں نہیں چھوڑینا نا، تاں میں تیکوں اڄ چھوڑوینا۔ سنگی کیوں کتھی ڳئے یار؟ کی کروں میں؟ میں تیکوں نوکری اڄ چھڑوا کے رہتا ہوں۔ اس ویڈیو کو صدقہ جاریہ سمجھ کر ضرور شیئر کریں، شاید آپ لوگوں کا ایک شیئر کسی کی زندگی بدل دے۔